Hallo liebe Facebook-Freunde, ich begrüße euch recht herzlich zu der ersten offiziellen Verlosung auf unserer Seite von Sansa Extreme Music. Was verlosen wir? Und zwar, wir verlosen einen Komplettsatz Sass, Judas Sass, inklusive einem Satz Saiten, der Gitarre, Plektron und einer Softback-Tasche sowie einen Gutschein im Wert von 50 €, den ihr einlösen könnt im Kauf oder auf sonstige Dienstleistungen, die wir euch anbieten. Damit auch unsere kurdischen Freunde das verstehen, macht ganz einmal der Jalal für euch. بله دما شما نجات شاق دمی و خوش بن ام ایرو البدره سانسار اکستریم میوزیک بورانا سپاسیا وکم گل من گداری کن ایرو ام تنبوره کا جورا وکن بینن چنده و هر وها تیره و جیل سرن و هر وها البدره جی بود شاینه بهای 5 €. او جته فلوزون کرنه yani اون کارن در زکی ببین آنه دستور دشتی خود چوچی کارن بیچه بکن تشتي قون بكن تكوني زايداما كليكن بكن ايمال كليكن بكن شهرما فرا ولايكن بكن انا سباسيا وبكن ونجيوني كاربل فان تشتي قون مجبر قوتي وقتورا وقتيلي وتا امبيجي قاشيوي وهر وهاب هاي بنجورون كانوا كونج بكن وهر وهم سباسيا خودكن جيكي سرحات حسن سباسيا ويدكن يرو سر قمرا خوا دلال ديلان فيديو جي او جي بوريا ود خدمتا قال خود به هر هات شاي ودعوات وكونسرت وهر وها كليب وبروجي وكوتشي هبن من الما بقرن اني ربناوا بكينوان انسان سباسيا ودكن ودربانيا و ام سباسي ديسا دكن صار اكستريم ميوزيك خدمتا قال خود سباسيا Video teilen und unsere Seite liken und Gewinner kassieren. Dankeschön.